De bro. Ez dest pê saet çend e? Saet 9:30 e. Meşhedê me yekê li vêrê ye ku li bin darekê ye. Klîp sê meşheda pêk tê. Ku me jî wekî senaryo me danayî sê dergeh in. Dergehê yekê li bin vê darê ye ku wekî bîr hatinê wanan e. Dergehê duwê kiçik wextê kurkî têl te bi tenê. Dergehê siyê her zivrîna kiçikê bû derxî û înşallah dê bînin. Min ji ber te nazikî hey şoxa şebal Nehêleyne çikanî avê da zelal Min ji ber te nazikî hey şoxa şebal Nehêleyne çikanî avê da zelal Sal, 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 sal. Ji derya vîna te neşim derkevim Gemiya min ya ketiye bêla ez bi medrexim Ji derya vîna te neşim derkevim Gemiya min ya ketiye bêla ez bi medrexim Belê. Ev rûke yekem roja me ji wênekirina klîpa sal borî. Ku bi rastî ev ew karê me gel ênvî ve ev cihe jî rastî cihekî gelekî xweş e. Cihekî zor xweş e nav siruştê Kurdistanê de. Evî cihî jî dibêjinê Baniya Bakozê. Pişta Sedê anku nêzîkî gundê Qarqarava ye. Her sal gel hevalê me yê hemî genc û jêhatî û derhênerê hêja wek Sîpan e. Hêvîdarim em bişîn şolekî baş bikin ve ez bawerim jî ev gence dê karekî baş kin û dê şolê me bînin. Brava çi gayet tu donî? Daylight e. Bu çi daylight? Çünkü Diyamet xwedî daylight. Ha Em eşî tingizî bin, tingiztin bez û şev e. tamam ha. Çayı fêrken piçek retoş ken ev xwe mikyac kirî eger tu bînî mulaxaze bikey gel mikyacekî xefîf me dana بس مش لانج اصطناعي طبعا هذه في اختيار مخرج يعني شو هذه ملاحظة؟ وكامل كاتب ما كانش. Sal bû insan bi ser vîna me da Ta ez dibim kal ez ê li benda te da Metirse ji ber viyanê tu nemîne lal Dam ser vîna min û te bes bibûr insan Min ji ber te nazikî hey şoxa şebal Nehêleyne çikanî avê da zelal Min ji ber te Bişim derkevim Gemiya min ya ketibî Ez bi metrefim Ji derê evîna te Meşim derkevim Gemiya min ya ketibî Ez bi metrefim Sal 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 Burin sal Ser vîna me da Ta ez dibim kal Ez ê li benda te da Netirse ji ber viyanê. Belê ku ev rike wekî hîn bînin em ê hatîn ku klîpekê dirist kêne jî klîpa hunermend Şivan Germavî ku em ê vêrê çi dibînê baniya Bakozê em amade bûyne ku ew jî hemî ji ber vê darê Têket me yê vê klîpê du meşedê me yê esasî yê klîpê li vêrê ne û klîpek jî daxilî ye wekî stûdyo dê şûrkê. Strana wî jî ser hindê ye ku dibêjî sal borîn sal ez ê li benda te de yanî dibêjî gelek salê çûyîn hevala wî an jî eva hecê diket ya lê berze bûyî ya jî dîr ketî sê kuple ne. Di mahîkê jî wisa diyar ket ku stran dibêjî tê were bigehe min û careka dî ku ez tu heyata xwe wisa dest pê bînim. Ku bi rastî ev rike sara jî gelek wekî hîn bînin û destxweşiyê li hemiya jî kên ku kadirê me gelekî westiye û li vê sermayê inşallah dê şolekê cem. Rastî ku kak Şivanî ev şimêje klîp neçêkirî bes inşallah dê bîte pêngavekanî bûyî inşallah şolekê dê can bît û dê yê dilê hemî bînera bît. Razîbûna min jî ser şûrî teqrîben ez bêjim heta hedekê baş e inşallah. اليوم عندنا order تصوير الفنان شيفان كليب بيه ثلاث مراحل وبيه ثلاث لوكيشنات وكل شيء جاهز عندنا وهذا الكليب من اخراج سيفان عادل والكادر كله جاهز لتنفيذ هذا ال order واحنا بداية الصبح تقريبا ساعة مبكرة من الصباح وشوفين جاهزين الماكير والمذيع المخرج الشباب الإضاءة كلها جاهزين الشارع النصب مجرد دقائق ونبلش إن شاء الله نلتقي بالليل إن شاء الله نخلص من وقت اليوم. من شبرت النازكي مايني يعني صارت حاشتيانا خر مجلان صناعي دريج وصورة بچك طوخ بيت وبس تحديد بینی رش و سری آیلاینر که گله خفیف بیت اگر هنده بینن چون خوب بگیرم لكن الرنگ في منطقة خاليد كان أغلبية رصاصي أنا سبيكي دارن وبس أصفحة رخاصماتي أيس خفيف قلق قد ميك اب دارن چون حتی برونا هی دانن بس که من پارکترم دیپ خارجی چین يعني ميك اب خارجي بس دا quality دا في كاميرا زائد انه بجدير وقت تو سرام بجد بيني اگر مكياج نه ذاكر ناو بوي يعني درست بنشر توی خل رش دیار کرد چند روناهی هبت بنشر توی هر رش بس از محاولت کم يعني سرچارتو کم ایک رنگ کامل. اوکی من بیا چو بس با یکی جاندری آتی هر باشه. مشم دركبم قم يوم يا كتبي لو أزبي مترفم صال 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 كورين صال بسر بينا هدا عايز تبقى أزل. دقيقة دقيقة يلا شباب. مشم دركبم قم يوم. Tişta min ke keniye dibêjim min xwe kuş keniye ba nizam. Dengê nawe dura keniya wê dengê dîtiye. Tişta min ke keniye dibêjim min xwe kuş keniye ba çi bikim. Baş baş. Kunti, أقول لك هذا. تمام؟ راس مرتاح تصوير كان شو هذا بتوصل باشا بس هيدرومي فيلا هيدرومي اسمان يعني بلا هذه الكلام باشا دليل. يوصل بالكاميري بيجي انت لا تباين على الكاميرا ابدا، بس باين عليك وتجيني ايش وراح يغني، تمام؟ ايش تجيني وراح يغني كل بس بالكاميري بيجي، تمام؟ لو بري خدا بس باقلبه میگردی گوتنه ما بدا خود ببر گوتنه باقلبه دی بخواد، تمام؟ بله اللي حري كاميرا بس انت لا على الكاميرا ابدا، ابدا بس باين عليه باين هنا، تمام؟ بس كاميرا ما تمام هيك يعني. إيه. اخذ يعني هيك خطه سريعه من الكاميرا يعني ما باع عليها. ايه. Okay تمام. تمام. كمان عيد. يلا برا. لو بالكاميرا. مرتاح. يلا 3 2 1 playback حاضرين راديو لنزا بدل كين شو هذا فش اي بو شنو كلوزو ميديا متيجي عکسش چر بودن آیدم خود تهلا گلک باشه گلک. گلک باش بو. از بارم کاکسی پاند شولگی باش کتم. چون حتی نو که گلکی خمیجید خوتم. بس پیچه که راستی ساره گلک ساره. چم کی؟ ساره منه سی پاند کاره؟ بره. منه ساره. ساره ساره برم بعد. چه بدلتش تاوه. دیوید؟ كاين دي كوتي جرين كلوزو ميديا. شكون معهم گرتن دي كلوزو ميديا ماشي گرين خود عند جلكي دي كلا بر خود كوت نكاوي گرين پشتين مشهد سی جهل بريه رضا بجمع کلکگی بینه نخرم برین. كفنكي كفنكي اوی آقا راب چای. من جیب پانکا خمیسه. شو لا برا. از جا مینا نه نه از بو؟ الله نزا ده این دیگه ده دست می داسی پانده بجتی یا الله. نه خوبه خدا. ای خوب چای کشت و قاوه. همشید بری بونه. گیره من سیاب دارک. ده سارا گلک. يلا چای و خود چه بیچاره. با چی کیک؟ خود گلاسایت که تگیری سرما. سره بر سره. هذه بالمئة چای چه گیری دسته به هشته. بو چی؟ خود سره و بما چای گرم چه گیر چه که چه که بیش ما بره با بلا جپورا بخنمه. دام گرم بد. Thank you. بس نادر كذا بنقاطي ويكي خميسي. راشي هربن هر كمي. قل كون نه تشتكي دي شنكي عسماني سياك. بيجي من هنا بس بيجي. بيجي البنبي. وديت ديت بن هدي. Evet. والله ما خو بدل كر سر خوازا در هنری گاکسیپانی گوتم خود گوهره نجی خود گوهرت بس خودی ویری هند آثاره يعني همت بونه اما بس خود زانه هچل مهاتی چه بکی؟ تيكتا دي سه تيكتا گیرم هر جاره که نه اگه چطور برگداری مثلا شما تيكتا تو روژندن تو تبری تو به ببینی روژه که تی یال بری میگه بری اما یال بری سلطان. نه اول من دیاره لاین بود چی چون استران بیشتر نمینه الله وقتی آخر مشهد منم گفتم مشهد دوی در كانت خمگینیام خمگینیام استران بیشی. هو بانتظارك تحت الشجرة تجين انت ايش تجين تمام بس على كده جلسنا. سارة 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 سيبان سيبان سارة سيبان سيبان أجيب سيبان سيبان ترى ما كل كي البرمو. خدي سيبان مش شر صار شنو؟ سيرفينا مدى صار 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 سيرفينا مدى. امرون کی برا جویدای اوی ویت روناهی بزید خودش تکی جور و دیار نکرد. خود بم فقط درگه را در کی روناهی. ازانی شو درگه از بیت یعنی سیاتی کام قوی. هذه ديور بيدا. درسته؟ وزان هذا اللي تجي انا صح. انت ايش خارجي؟ ها؟ خارجي همي قربت تو ديفيوجن کی برا كوسا صافي بيت بس رهن بيت. بشي مسداتين يجي بلا. بلا بلا نه استاد فيس او نا تکم بس وقتا فيس. فيس نينه. نينه؟ بس وقت درگه طب گاوه از وقت مدهی گوتی کلیپ سه درگه ها بهتر هر درگه کو مقطع اجا گاوه دل وقت درگه که تو کامیرا چه درگه درگه خوبت بید مشهد دنداری پشتینگ درگه جارا کادشی درگه نفسی درگه ود بیت و مشهد غرفه نورنشنه وقتی کرک ما ابتنه و چند دامای و چند عاجزه. مشهد سیجی دیسا من هر دهی تصویر کرد. و درگه عوض بید که چک تعداد اخبارکی و قصاص سیناری تمام. باشه. کی؟ سعودية راس كوستم العادية جلك ستايلك حليم. كي ستايلك سريع مكياج أفشل. يعني او تركيا توصل منا لازم بتاجريدان شنو خلكي. اوكي. اوكي. تشك تشتي فانتازيا ولا لا؟ اوكي. سال بور انسان بسر فينا مدى. ber viyayî nebîneran Tam ser vîna min û te bes bibû insan. Sadê danin dê rast kin. Geyne dergehê wê. Koy ببرد جی مشکلة ده برا ما geyne ber dergehê baş. Nasıl? Aa saz bes. Bu çağı bilim. Yani hava or vere بچیده هوا بوکسا دانی بوکسا. Sal burin sal بسر vîna me da Ez dibim kal ez li benda te da Netirse ji ber viyanê tu nemîne lal Dav ser vîna min û te bes biburin sal Bes biburin sal. Sal burin sal بسر vîna me da Ez dibim kal ez ê li benda te da Netirse ji ber viya بله شما. ها کاک شما. بله برا زلویری بله. أبا شباني ها تا جماعت. ابروکجی مشهد دوی ام یه دو ماهیه ام ده یه سیه ببرن یه دست بیکن فتران سال بورین و نکجی هوال یه کاری کن کو بشین درستی رو ایضاعی و رماهی درست کن کو بشین درستاری کاری کو مشهد سیه هم کو دو ماهی بینین. چه یک گامای دویجی گیری نه درگیری. ده گوت ناگیری و مشهد دوی دگیری. و انشالله بخواد. Ji derya vîna te neşim derkevim Gemiya min ya ketiye bîla ez bi mecrefim Ji derya vîna te neşim derkevim. زانی نه گلک خصوصا میکاپ چون کروناهی مداخله نشتی دیگه خارجی بو من بتاك تختل لك أبغى أو سر جوابتي يعني صافين أنا مش مشكلة صافي داني ولا صافي يعني قول. حبيبي شيل شيل جاكيتك من السرير سامان شيل الجاكيت من السرير. صافينه شاري قلت خلاص. انا يمك بس. ما گفت به مشهد دویجی ندی یکی و سیه چه کرد ندی یکی و یه سیه همه چی دیگه دوی چه کنیم هنده گوتناش دیگرین هنده این سه بده بتونیم. وكأني بدستاري تمن نهيره ويمينا متني دحلو كنيره وكأني بدستاري تمن نهيره صار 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 Sal burin sal بسر vîna me da Ez dibim kal ez li benda te da Netirse ji ber viya. كان دست مشهد سیه کن یه دو ماهی که خلاص هم تفلیش بود. Sal burin sal بسر vîna me da Ez dibim kal ez ê li benda te da Netirse ji ber viyanê tu nemîne lal Dav ser vîna min û te. Ji deriya evîna te neşim derkevim Dila min ya ketiye birîna ez bi mecrefim Ji deriya evîna te neşim derkevim Dila min ya ketiye birîna ez bi mecrefim. خوش ببرم نه تیره. شو صلات و که کلیپ مایی کاس از گلگی کیف خوشم. سپاسیا همی حوالات کم سپاسیا بی جهی کم و اف در فتح دارم. راستی گلک سپاسیا کم امیدوارم ما نرحت نکردم نببینه جه دل نخوش وانا. فرزت سپاسیا کم سپاسیا هر حواله کم یه ما زحمت داد. بوراندی. سپاسیا کاکسی پانی کم راستی گفت. گلک زحمت داد. سپاسیا. همی حوالا گلک گلک راستی دو ماه کات کیفان زور هات. ممنونم. سپاس بوبین تیوی. سپاس هر سکن. من جبرت نازکی شو خاشبان نهلین چکانی. افتی.